السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وجہ قصہ یہ پیمے کہ یہ سعودی شجان چوک بیتا سعودیہ و شتا تزان سعودی عرب عیاشی مردم شتا مثلا ودا جنین کی چنی کی بیتا شرری نیالا ماشو مسلمانی بیتا جنک نا یا راندا مسلمان چون نیازانو تا مسلمان راندا بیتے گا یا پیسرا مسلمان بلے گفتے کی ہمودا شی لوگ یہ کسانو کی باستا داتا کسانو کی لوگی ہمودا زمینی شی بیتا ہمودا میں زمین نامی لوگی باستا داتا شدا ہما روا کوتا چوکی نہ بیتا بلے چاہیا او چا مردک ہمش نادرا بیتا مریض بیتا و مردک شتگان تو اسپیٹالا مردک وشتا چوکی لوٹا انتا اندرو مستنی بچکی ہوتی لوٹا انتا وشتی بیا ایک مشوار یہ وسیعت کنو وشتی بگاش وشتی کی ماں فلپینا جنی گپتا من جنین نام عیشیں او پلان جاگا یہ ایڈریس نہیں او یہ مودا لوگ کسانی ہمیں لوگا نشتا او اگر شمارا وصیت کنا باقی شما ہر چی کنے ادا شما ذمہ وار ہے. مرد بیچارہ وفات بیتا مرد پورس پات یا پات کو تگا تو او ماں یہ واسطہ ہنچو یہ بچکا چمدا ٹکٹ گفتا شتا ہمودا یر کپتا ربتا ہما آدرسا چارتی ہمودا لوگ گرا رستے جنی چمی لوگا در کپتا گوشتگی مزانو تو منی نیمگات کے گئے او تو منی مرد چوک گئے معلوم ہو منی مرد وفات بیتا بلکہ دیگری آل داتا ہمودا دیگر فلپینی یکی چی بیتا وفات بیتا تو ہنی چی گوشے چی آت کے چی لوٹے چی گوشتا برنے تیتی پاسپورٹ اوزی من اللہ پاسپورٹی بیتا یا نبیتا بل پاسپورٹی زورتا رابط سفارتا شیع ویزا گیبتا و جنین سوار کتا چمودا آرتگی ریاضہ یرگت کا حمدان جنینی داشتا او تا مسئلہ ورسے بیتا چار کدگا ورسے باہر کتا 8 لاکھ ریال یہ جنین وانڈ بیتا قاضی حکم کتا کشی تقسیم کتا کما قاضی شرع صحابہ شیعہ 8 لاکھ مثلا 8 لاکھ ریال اسی باہر بیتا پدہ یہ بیچارگا بچ کا زورتا بورتی عمرہ جنین ہمیوتی ماتو عمرے کتا چا عمرہ پدا ٹکٹ بورتا و رائے داتا تو شتا ملکا تقریبا سال یان چوباستا او یہ بچ کا وشتا رہا چارا نہیں ماشی 1000 دا بارے چیکو دی مردی گفتی دی چیزی عمر کچھ سورے نہیں رابطہ ہمودا چارتی ہوئے رابطہ لوگا ہمودا نشتا وشتی منترا انچو 1000 داتا تو یہ زارا لوگی پاوتا باستے چیکتے وشتی من لوگ باستا شهر تو دبدار داشته که راندامشین رابطه پیش داشته لوگی بشه بسته بلدینگی 3 طبقی چو دراجی انیالا اکسیان داده دراجی گوشتگی من ای بسته 3 طبقی 3 4 چو ودا بندگاردان 8 لاکھ کو فلپینی سک بازی چیرا ادا چوکانی ہمیں وانا گئے جاگا ہے یک قسم قرآن وانا دینی و یک قسم علمی ہم وانے نانے انگریزی وانا ہمیں یتیمی چوک ہمیں چوریاں تو کسان بزدگان تایا ہنچنی مامشام تقریباً صدی انچو چوک بھی تگا او دومی طبقہ شانی مدرسہ دومی طبقہ شانی ورگ جاگا ہے 3 طبقہ شانی اما مدرسے دکھائیں 4 طبقہ شانی استراحت جاگا ہے ہمیں چیزیں نندگے درو کتاب وانگا برابر کتاو دیما لکھتگی ہما مرد نام پھر نفقہ پلا مردم بچک سک خوش بیتا جزاک اللہ خیر تو پچھل وشتی نا من یہ منی لوگے یہ لوگا منی گا مانگار کنو لوگ ہمشیں وہی چوک وانا گئے شیع پچکا پدا چمودا وشتا شار تر دے کاری نہیں وشتی نا بچکا چب دا پدا رومبیتا آت قیدا برات و گوہار و مردم ناکوزات انگور کتا تقریبا 4 ملیون ریال اشیا بچکا پدا ورتا داتا یہ 4 ملیون ریالا اشام بزی چوکانی خارجہ ہر چوک کے دا بھی 3 چوک تو مثلا تعلیم داد کو کنے سنبھال کو کنے خارجہ دے اشاری خارجہ بھی ہر چیز کی کام بھی مارا حال بدے ما پترا راہ دے یا ما وط کارا یا راہ دے پترا انشاءاللہ نی وجہ کسا انچو بیتا چک دنیا تو کا وجہ ما شر مردم موچے دلیل نیک مثلا
یہ فلپینی یا عربی یا بلوچی یا چیز یا انسانیت هستیم